Well, first of all, dear friends from Tajikistan, and I want to say Happy Nowruz. پیش از همه میخواهم دوستان تاجیکم را با جشن بین المللی نوروز شادباش گویم. در مورد کنفرانس سازمان ملل متحد 2023 میخواهم بگویم که با شرافت راهبری قطعی پرزیدنت تاجیکستان امامعلی رحمان و شاه نیدرلند این کنفرانس موفقیت بزرگ خواهد بود. ما الکی 600 عهدهداری های اختیاری قبول کردیم و همه آن از پیگیری و تطبیق آن وابسته است. بنابراین ما بی‌صبرانه انتظاریم که همکاری را با شریک خوبی خود تاجیکستان برای اجرای عهدهداری‌های ملی جانب‌های منفعت‌دار ادامه دهیم. باوری داریم که کنفرانس آبی سازمان ملل متحد در رسیدن به هدف‌های ششم رشد استوار و نائل شدن به روزنامه 2030 مساعدت خواهد کرد. ما از تاجیکستان برای نقش فعال در مسائل آب و پیریخ‌ها سپاسگزار هستیم. ماه ایون سال گذشته از دوشنبه دیدن نمودم و با چشم دیدیم که با پیریخ‌ها چی رخ می‌دهد و کاملا می‌فهمیم که تاجیکستان چرا اینقدر به مسئله آب و پیریخ‌ها توجه دارد. پیریخ‌های تاجیکستان منبع مهم آب هستند و برای دولت شما و تمام آسیای مرکزی نیرو میباشند. ما از حکومت تاجیکستان و پرزیدنت محترم امامعلی رحمان برای سهمشان در پیشبرد مسائل آب و اقلیم برای کنفرانس امروزه و دیگر کارهای انجام داده سپاسگزاریم. شادیم که با تاجیکستان در تشبث نوبتیش اوید به اعلان سال 2025 همچون سال بین المللی حفظ پیریخ‌ها مساعدت می نماییم، زیرا این منفعت عمومی ماست. کنفرانس مذکور چون در نیویورک در قرارگاه سازمان ملل متحد برگزار می شود نهایت مهم است. در 10 سالهای اخیر بار اول است که دولت‌ها برای بررسی مهمیت آب به هم می آیند. اگر نظر اندازیم از همه هدفهایی که داریم مهمترینشان آب محسوب می یابد. آب برای ما همچون آب نوشاکی، همچون منبع استحصال غذا خدمت می کند. یعنی هر آنچه که ما استعمال می کنیم از طبیعت است، هر چی که می نوشیم از طبیعت است، هر نفسی که می گیریم از طبیعت است. و آب یک قسم فوندامنتالی این طبیعت است که باید با آن غمخوارانه مناسبت کنیم. امروز با تشبث کشورهای تاجیکستان و نیدرلند ما سرجم شدیم برای بررسی همین مهمیت. من از این کنفرانس هماهنگی عاید به اداره عاقلانه، استفاده مقصدناک و استوار ذخیره‌های آب را انتظارم. ما از آب وابسته ایم و باید آن را احتیاط نماییم. بسیار خوشنودم که اینجا با همه دولت‌ها این موضوع مهم را بررسی داریم. تشکر. میخواهم مردم تاجیکستان را شادباش گویم و جانب تاجیکستان را برای همرئیسی در کنفرانس آبی سازمان ملل متحد 2023 تبریک نمایم. زیاده از 20 سال است که ما در منطقه آسیای مرکزی در سمت همکاری‌ها در ساحه آب، مبارزه با افلاس‌شوی آن و دیگر مسائل آبی فعالیت داریم. آب هم برای اقتصادیات، هم برای اکولوژی، هم کشاورزی و هم بهداشت حیات عامل اساسی ترین بوده. تاجیکستان در منطقه و جهان در حل مشکلات آبی پیش صف است. میخواهم بگویم که ما نقش تاجیکستان را در برگزاری این کنفرانس سازمان ملل متحد بلند ارزیابی میکنیم. تاجیکستان در مسئله آب دولت پیشگام است و برای با موفقیت گذرانیدن کنفرانس مذکور از تجربه خود استفاده می نماید. بی‌صبرانه اشتراک تمام کارشناسان تاجیک را در آمادگی به فوروم نوبتی جهانی آب که در بالی اندونزیا ماه می سال 2024 برگزار خواهد شد انتظاریم. سلام، نام من دیوید خیبرت کولمن است. من در انستیتوت بین المللی آب استکهلم فعالیت دارم و با مردم بومی بسیار کار میکنم. سال گذشته در دوشنبه بودم و در تاجیکستان با موفقیت بزرگ نائل گشتیم. تلاش ها و آنچه که در دوشنبه به دست آمد با ما امکان داد که در رابطه با مردم بومی فعالیت را بیشتر سازیم. از این رو میخواهم با حکومت تاجیکستان و حکومت نیدرلند برای دستگیری در این سمت اظهار سپاس و مینتداری نمایم.
The International Atomic Energy Agency is present at the агентии байналмилалӣ оид ба нерӯи ҳастаӣ аз ташаббусҳои тоҷикистон дар конфронси созмони милали муттаҳид пуштибонӣ мекунад. мо медонем ки талошҳо барои ҳифзи пиряхҳо то чӣ андоза муҳиманд. онҳо як унсури калидӣ дар мубориза бо мушкилоти марбут ба норасоии об дар шароити гармшавии глобалӣ ва тағйирёбии иқлим мебошанд. اعلان سال 2025 همچون سال بین المللی حفظ پریخ‌ها عنصری خیلی مهم است. باید گفت که اجنتی بین المللی آید به نیروی هسته‌ای تلاش جهانی و شبکه گلوبالی لابراتوری‌های آب را راه‌اندازی کرده است که به دولت‌ها از جمله تاجیکستان در دریافت اطلاعات علمی که برای تحلیل خصوصیت‌های این پدیده و طرز مبارزه با آن ضرور است مساعدت می‌نماید. اجنتی بین المللی آید به نیروی هسته‌ای از همکاری با تاجیکستان در این تلاش مشترک جهانی خوشحال است. аз конфронси имрӯза таъссуроти зиёд гирифтам. мехостам ҳукумати тоҷикистонро ки бо Нидерланд ҳамраиси конфронси таърихӣ оид ба об мебошад табрик гӯям. иттиҳоди аврупо бо давлатҳои осиёи марказӣ аз ҷумла тоҷикистон ҳамкории зич дорад. дар конфронс намояндагони ҷонибҳои манфиатдор, ҷомеаи шаҳрвандӣ, ҳукуматҳо, ниҳодҳои байналмилалии молиявӣ ва академикҳо иштирок доранд ва комилан умедворам, ки ин конфронс натиҷаи хуб хоҳад дошт. нақши тоҷикистон ҳамчун ҳамраиси ин конфронси таърихӣ бисёр назаррас ва муҳим аст, зеро новобаста аз он ки ин кор душвор аст, онро бисёр хуб анҷом медиҳад. ҳукумати тоҷикистон дар самти муҳокимаи об намунаи хуб нишон медиҳад. бояд бигӯям ки тоҷикистон, хосатан президенти муҳтарам Эмомалӣ Раҳмон, ки ин ҷо дар сатҳи баланд аз Тоҷикистон намояндагӣ менамояд, дар масъалаи об нақши бузург ва бисёр муҳим доранд. нахуст ба роҳбарияти тоҷикистон ва Нидерландия ташаккур мегӯем, ки баъд аз гузашти қариб 50 сол ташаббус нишон дода ин гуна конфронси сатҳи ҷаҳониро ҳамраисӣ карданд. фикр мекунам, ки инсоният чунин конфронси бузургро бо дастгирии Созмони Милали Муттаҳид надидааст. воқеан ин як платформаи кӯмакрасонест, ки кишварҳо ба ҳам оянду ниҳоятан рӯзномаи об барои амалро пайгир бошанд ва дар ба даст овардани ҳадафи шашуми рушди устувор қадамҳои самарабахш гузоранд. на танҳо ҳадафи шашум, балки дигар ҳадафҳои рушди устувор низ. ин метавонад ҷомеаи ҷаҳонро барои мутобиқ гаштан ба равандҳои тағйирёбии иқлим ва ҳамчунин коҳиш додани таъсирҳои ногувори он кӯмак кунад. бо баррасии натиҷаҳо аз таҷрибаи кишварҳо ва ҳадафҳои рушди дар пеш истода бояд бори дигар исбот кунем, ки мо ҷомеаи ҷаҳонӣ дар рӯбарӯи тағйирёбии иқлим метавонем якдилона амал кунем. Да, весь мир сегодня слетелся в Нью-Йорк по инициативе. ин конфронс ки бо ҳамраисии Тоҷикистон ва Нидерланд баргузор гардид, тамоми ҷаҳонро ҳамовоз кард. иштироки бевоситаи ҷаноби президент муҳтарам Эмомалӣ Раҳмон раванди конфронс ва аҳамияту афзалияти онро боз ҳам самараноктар гардонид. зеро дар ин форум тасмимҳое пеш гирифта шуданд, ки дар пайравӣ ба ҳадафи мукаммал чун марҳилаи муҳими таҳкими нақшаҳои амал роҳандозӣ мешаванд. масоили об имрӯз дар ҷомеа актуалӣ буда дар мадди назар қарор дорад, чунки аллакай мушкилоти марбут ба об дар аксар кишварҳо ва ақидаҳои алоҳида эҳсос мегарданд. дар ин раванд аллакай захираҳои обӣ низ коҳиш ёфта истодаанд. ин аст ки бо дар назар дошти истифодаи мақсаднок ва сарфакоронаи манбаъҳои обӣ дар тамоми ҷаҳон ҳамовозӣ ва амалӣ кардани ҳадафҳои ҳамаром тақозо мегардад. маҳз конфронси ҷаҳонии об чун майдони фароғ роҳу василаҳои муассири истифода, ҳифз ва муносибат ба обро муҳайё месозад. шодам, ки дар конфронси оби Созмони Милали Муттаҳид иштирок дорам. аз ҳукумати Тоҷикистон ва подшоҳии Нидерланд барои дар ҳамраисӣ баргузор намудани чунин конфронси ниҳоят муҳим, ки пас аз солҳои зиёд доир мешавад, изҳори миннатдорӣ менамоям. чунин конфронс маротибаи охир соли 1977 баргузор гардида буд ва акнун баъд аз 46 сол доир мешавад. дар доираи конфронси мазкур бо ҳайъатҳо аз давлатҳо ва ташкилотҳои гуногун мулоқоти судманд доштам ва дар чорабиниҳои гуногуни канорӣ низ иштирок кардам. ба президенти ҷумҳурии Тоҷикистон ва мардуми тоҷик изҳори миннатдорӣ менамоям. After 47 years, it's a pleasure to be at the
پس از 46 سال برایم باعث خوشنودی است که در کنفرانس آبی سازمان ملل متحد 2023 اشتراک دارم. مباحثه‌های کنفرانس آبی سازمان ملل متحد و امثال آنها پیشوایان جهانی، جامعه شهروندی، نهادهای سازمان ملل متحد و بخش خصوصی را به هم آوردند. ما می‌دانیم که تا سال 2050 بیش از 700 میلیون نفر آدمان در منطقه‌های زندگی خواهند کرد که دارای مشکلات نارسایی آب می‌باشند. ما با بحران روبرو هستیم که از همه ما تقاضا می‌نماید متحد باشیم. من به حیث معاون دیرکتور گنرالی سازمان بین‌المللی مهاجرت عاید به عملیات اینجا حضور دارم و اهمیت مهم رابطه بین تغییریابی اقلیم و سفربری انسان را تاکید می‌نمایم. ما می‌دانیم که تاثیر اقلیم بعضی آدمان را مجبور می‌سازد تا کوچ بندند. در اکثر موردها مردم را به جز کوچ بستن دیگر علاج نمی‌گذارد، اما ما می‌دانیم که با عهده‌داری، مبلغ‌گذاری و تکنولوژی می‌توانیم آن را پیشگیری نماییم و تاثیر تغییریابی اقلیم را به انسانیت به حد اقل رسانیم. اینچنین می‌دانیم که بعضی‌ها علاج دیگری ندارند به جز کوچیدن به جای دیگر. برای همین مهاجرت یک روش مطابق شوی برای آدمان در برابر تاثیر اقلیم است. برایم باعث خوشنودی است که در این چاره‌بینی که تحت همرئیسی جمهوری تاجیکستان و پادشاهی نیدرلند برگزار می شود اشتراک نمایم و جزء از مباحثه جهانی باشم. با اندیشه من این همایش یکی از رویدادهای مهمترین در جهان می باشد، زیرا نمایندگان از هر گوشه سیاره سر موضوع آب و اهمیت آن برای بشریت صحبت می کنند. همه پهلوهای حیات ما به آب علاقه‌مندی دارد. هر چی که موجود است سرچشمه‌اش از آب است. به همین خاطر بسیار مهم است که سرجم شده مسئولیت و رسالت من بعدمان را برای عاقلانه استفاده نمودن این نعمتی بی‌بها معین کنیم. اگر بعضی کشورها از بی‌آبی رنج برند، در دیگر مناطق عالم آبخیزی‌ها به عمل آمده ایستادند که این عامل روشن تأثیر تغییریابی اقلیم است. بحران جهانی امروز به تغییریابی اقلیم ربط دارد. هر قراری که تا انجام این کنفرانس قبول کرده می شود باید که پرره عملی گردد. دعوت همگان اینجا به خاطر آن است که چاره اندیشی را به طور عملی بیشتر کنیم که تا سال 2030 نتیجه های پیش بینی کرده امان را به دست آوریم. I'm the member of the IAC. من شاهد کنفرانس روند آبی دوشنبه بودم. در چندین همایش‌های دیگر که از این پیش در شهر دوشنبه برگزار گردیدند اشتراک داشتم و امروز خیلی خوشحالم، زیرا تبادل اندیشه و تجربه میان نمایندگان کشورهای گوناگون همه‌مان را به یکدلی و همبستگی رسانید تا اینکه مشکلات گلوبالی را دسته‌جمعانه پیشگیری و چاره‌اندیشی کنیم. به خاطر رسیدن به هدف‌های رشد برای آینده آباد جامعه جهان نگرانیده شده‌اند. همرئیسی تاجیکستان و نیدرلند را خوشنودانه می‌پذیریم و جانبدار عملی کردن هر قرار قبول شده در کنفرانس مذکور هستیم. Barbara Dietrich from Diplomatic World Magazine and Diplomatic World Institute from Belgium. من از مجله دیپلماتیک ورلد و اینستیتوت دیپلماتیک ورلد بلژیک هستم. بسیار خوشحالم که امروز همراه با هیئت تاجیکستان در این کنفرانس اشتراک دارم. این کنفرانس برای صلح و تمام جهانیان خیلی مهم است. ما شادیم که با حکومت تاجیکستان همکاری داریم و در این روند صلح و جهانیان کمک می‌نماییم. ما مدتی زیاد است که تشبس‌های تاجیکستان از جمله 10 ساله عمل برای آب و تشبس کلیدی برای سال پیریخ‌ها را پیگیری داریم. به اندیشه من برگزاری چنین کنفرانس سطحی بلند در سازمان ملل متحد با تشبس حکومت تاجیکستان در یک جایگی با حکومت نیدرلند برای جهانیان بسیار مهم و سریوقتی است، زیرا امروز ما با مشکلات تغییریابی اقلیم و آبشوی پیریخ‌ها روبرو هستیم. از این خاطر از جامعه جهانی تقاضا کرده می شود که در مقیاس منطقوی و جهانی به هم آید و راه‌های پیشرفت را محاکمه نماید، زیرا آب این حیات است. بنابراین ما حالا اینجا قرار داریم و افتخارمندیم که از چنین تشبس حکومت تاجیکستان پشتیبانی می نماییم.